سو بگلے مکان۔ اے ٹیمانی منتا کریں کہ شما اتکگے مئے ٹورنامنٹ کامیاب کتا۔ و ما شریف صاحب ہم باز منتا کریں کہ اتکگاں مئے ٹورنامنٹ کامیاب کتا۔ و ما شما منتا کریں باز باز۔ دومی گپ اش انت کہ مئے ٹیم، مئے کہ میچ کہ بوگائیں، اے میچ مثلاً کہ ڈسٹرکٹ لیول ءَ بوگائیں۔ ادے وتی اغراض و مقاصداں وتی ڈسٹرکٹ حوالہ کجام ٹیم یک پلیئرے وت گپ جت نہ کن۔ و آ مثلاً کہ اب دوری وتی مرد پلیئر یا کہ اڑی کو یا کہ مان پاول نہ ہاں، آ گڑا مثلاً کہ آ دستا ای وڑ بکن و آ وتی کیپٹن ءَ گوں رابطہ بکن و کیپٹن مثلاً کہ گوں ریفری ءَ گپ جت کن۔ نوں پد کمیٹی فیصلہ کن۔ ما دست منا نہ، ما نہ سن۔ ہاں، کجا دیم؟ اے سائیڈ؟ ٹھیک۔ اچھا، اچھا، بیارے کمو۔ جامبر، مئے ملک ءَ جامبر۔ ہمے چیز کہ تو گوشتگ۔ ہاں؟ بے وفا تینے وڑا۔ شیشہ چرس و تریاک دوست سرا نہ بوتاں۔ وہدے پانچلاں کپتہ گٹتا جمیل گچکی۔ مہر و دوستی ءِ قصہ کٹتا جمیل گچکی۔ سکیانی اے وہدا تئی گورا نہ بوتیں۔ بے وفا مہ بوتینے، اے وڑا نہ بوتیں ما۔ بے وفا مہ بوتینے، اے وڑا نہ بوتیں ما۔ شیشہ چرس و تریاک، شیشہ چرس و تریاک، دوست سرا نہ بوتیں ما۔ بے وفا مہ بوتینے، اے وڑا نہ بوتیں ما۔ زندگی کجام رنگا وت تو منا سر کو، یک برے دلا داشت و رند چا دلا در کو۔ زندگی کجام رنگا وت تو منا سر کو، یک برے دلا داشت و رند چا دلا در کو۔ چو گنوک و ابدالے وت سرا نہ بوتیں ما۔ چو گنوک و ابدالے وت سرا نہ بوتیں ما۔ شیشہ چرس و تریاک، شیشہ چرس و تریاک، دوست سرا نہ بوتیں ما۔ بے وفا مہ بوتینے، اے وڑا نہ بوتیں ما۔ غم تئی جدائی ءَ چی چی مارا پرمائی۔ یاد کیت تئی مارا، یاد کے ورتی ہمراہی۔ غم تئی جدائی ءَ چی چی مارا پرمائی۔ غم تئی جدائی ءَ چی چی مارا پرمائی۔ یاد کیت تئی مارا، یاد کیت ہمراہی۔ بے وفا مہ بوتینے، اے وڑا۔ وڑا نہ بوتاں ما۔ بے وپا مہ بوتینے، اے وڑا نہ بوتاں ما۔ شیشہ چرس و تریاکے، شیشہ چرس و تریاکے، دو سرا نہ بوتاں ما۔ بے وپا مہ بوتینے، اے وڑا نہ بوتاں ما۔ منتوار۔ وہدے پانچلاں کپتا، کٹتا جمی گچکی، مہر و دوستی قصہ، کٹتا جمی گچکی۔ وہدے پانچلاں کپتا، کٹتا جمی گچکی۔ وہدے پانچلاں کپتا، کٹتا جمیل گچکی، مہر و دوستی ءِ قصہ، کٹتا جمیل گچکی۔ سکیانی وہدا تئی گورا نہ بوتاں ما، سکیانی وہدا تئی گورا نہ بوتاں ما۔ شیشہ چرس و تریاکے، شیشہ چرس و تریاکے، دو سرا نہ بوتاں ما۔ بے وپا مہ بوتینے، اے وڑا نہ بوتاں ما، اے وڑا نہ بوتاں ما۔ زبردست، زبردست۔ مرچی میچ کلبر بالچہ و با مقابلہ مند گیاب درمیان بو۔ اولی لیب کلبر بالچہ برت 15، لا بیا۔ اولی میچ کلبر بالچہ برت 15 داتی مند گیابا۔ دومی میچ ہوں وتی نام ہمے وڑا برتی اور مطلب ہچ موقع ہی نہ دا۔ بلے ایشی کہ مندے ٹیم چو کماشی مردم باز گونا، تقریباً شر پریکٹس نیستا۔ اور لیب اوں ہم کو کوشش کو، بلے چونکہ کلبر بالچہ ٹیم کہ ہستیں، آ باز جوانیں ٹیم ہی، پہ آسانی دوئیں لیبی برتاں۔ مئے توجیل یوٹیوب چینل ءَ لائک بکنے، شیئر بکنے، کمنٹس بکنے، اور تاکہ شما کہ سبسکرائب کنتی، شمارا گیشتر چہ گیشتر شمارا ویڈیو رساں، خاص کر اے ٹورنامنٹ ویڈیو کہ ہستاں، اے شمارا توجیل یوٹیوب چینل ءَ دست کپاں۔ بیائے، بیائے ورگی، بیائے۔ اے گونڈواں چا ماشاءاللہ چون شوق شوق اتکاں لیب چارگاں۔ ما منتوار ایں درستیں گونڈوانی کہ اتکاں ادا لیب چارگاں۔ شوڑے باندا کا، باندا بلائیں لیبی۔ ہاں؟ بس۔ باندا بس جوانیں لیبی بلن دشت با مقابلہ چیڑے بولان۔ بلن دشت، بلوچ بہمن کمبائنڈ گوں پٹھان کورا۔ منتوار شمے درستانی۔ ٹھیک ہے۔ توجیل۔